مدير شركة مختصة في التجارة الدولية للمعدات الكهربائية من عام 1979. مستشارة لدى الهيئة الفرنسية للتجارة الخارجية، نائبة رئيس مجموعة صاحبات الأعمال، عضو بجمعية نساء صاحبات المؤسسات وبمجموعة نساء حوض البحر الأبيض المتوسط، عضو المنتخب للغرفة التجارية لباريس. فابيان الشلي تونسية تعيش بين تونس الحنين للجذور وباريس مركز أعمالها. تولدت في جابس. جابس حلوة وجابس واعرة على البنات. على البنات. في الفاميليات، كل فاميليا. Quelle que soit l'origine de la famille, en Tunisie, dans le sud, c'était difficile. كيفاش فرضت روحك في هذا الكل؟ Alors أنا مشيت للسكولة كباس. على ميسيون فرانسيز حتى وانا تعلمت فهمت اللي باش واحد ينجح لازم يقرا. وفي القرايه كيف واحد يقرا مليح ما فماش بلوكاج. كيف انت بون اليف حد ما يقول لك انت بنت ولا ولد، انت بون اليف. وانا توت ما في جي ليتي toute ma vie pour être bon élève. Enfant, adulte, grande, ديما نخدم ديما نتعلم. Voilà. كان طموحاتك انك تكون امرأة اعمال femme d'affaires؟ طموحاتك c'est-à-dire votre ambition? Pas du tout. Non. عملت études de médecine. J'ai commencé une première année de médecine. J'ai rencontré mon mari, كان يخدم هنا, mais c'était très difficile. C'était en 72. Je me suis mariée très jeune, comme les femmes de Tunisie à l'époque. Je me suis mariée, أنا ولدت ما عنديش 10 سنين شنو 19. Voilà. Et c'est mes racines, la Tunisie. J'aime la Tunisie. Et ma grand-mère et ma tante, elles portaient la malafa. Elles étaient habillées en tenue traditionnelle. Et on ne guérit pas de sa nostalgie. Et ça manque. On appelle ça, comment on appelle ça? Gharba. Quand il y a eu la révolution, Non, mais اسمعني, même quand il y a eu la révolution à l'époque de Ben Ali, أنا حبيت نعاون. J'ai envoyé une commande. Les usines n'avaient plus de commandes, كل شيء était arrêté. Et j'ai dit à mon mari, c'est pas grave, Namatou me commande, ils vont pas livrer, ils peuvent pas. Il y a les grèves, il y a les machins et tout. On a passé une très grosse commande. Ils ont livré très vite. Et le problème, c'est que j'avais pas besoin du câble. Mais je l'ai fait de bon cœur. Et comme ça, il faut montrer quand c'est difficile, voilà. Et quelles que soient les périodes, le business, et dima, j'ai la Tunisie ici dans mon enfant. Et comment on dit, je traduis à mon mari comment il faut faire avec la Tunisie, comment il ne faut pas se fâcher, comment il faut comprendre, comment il faut aider. Parce que باش واحد يعمل بيزنس لازم يفهم المونتال تاع الاخر. Et انا تونسيه دونك انا نعرف دونك ça aide beaucoup. Très beau, on a un partenariat. Moi, la famille, c'est là, mais c'est ma famille. On est reçu chez eux, on retourne chez eux, on travaille avec eux, on est en confiance. Ils ont une parole, c'est une parole. C'est énorme. يا وردتي ما أحسنك سبحان ما كدشرتك عيني تراك جميلة وقلبي يسر بمنظرك. الصبح بلال وجنتك.
سي جولي سي جولي سي جولي سي جولي. أنا تولدت في جابس في ميليو تراديسيونيل mais traditionnel, pareil, la même éducation, on va dire sévère avec les filles. Et أنا كنت بنت وثلاث أخوات. يشبه لي que l'honneur تاع الفاميليا كامل على راسي أنا. و éducation mais pour moi مش égalité باش البنت في بلاصتها مش كيف مش لا ميم بلاس كو الولد. حتى كان بنيه بركه ماكش جاتي؟ نو جاتي سي با البروبليم مي ماش ليبرتي. هما يطلعوا يمشوا للسات يلعبوا الفوتبول في الشارع وكل شيء. انا نو انا ما عنديش مع امي فوالا وانا لازم نعاون في الدار بون. هذا انا تعلمت في سكولا اللي مش هكا. كنت في سكولا وانه كانت تعلمت لي احنا كيف كيف ولد وبنت. وانا شفت ديفيرونس ما بين السكولا والدار وانا فهمت لي لازمني نواجه سكولا بيسكو في سكولا انا الحق عجبني. دونك انا ديما خدمت مليح في سكولا وخدمت مليح وتعلمت ووريت لبويا ولامي انا كان فالابل. بعد نخدم مليح في سكولا ونجيب لهم الكارت دي نوت. مي انا ديما شفت pour moi Racine par rapport aux filles. Et هذا j'étais très révoltée. من هذا جاتني ma volonté beaucoup de égalité de combat parce que شفتني في كل بقعة تاع الموند وين أنا في تونسي خاطر طولت غادي تم حوايج ما عجبونيش même en France. أنا في كيف جيت لفرنسا ديما نشبح ونفركش ونحب نفهم. كيف واحد يجي في بلدان نوفو عنده هذا الرجار الفرصة يشوف الحوايج اللي الآخرين ما يشوفوش. أنا عندي رجار تري بوزيتيف حوايج باهيين عجبوني نمشي في الشوارع نمشي ترانكيل لحد ما يعرفني لحد ما يطلب لي شيء. فما المترو تمشي في كل بقعة عندك فلوس ولا ما عندكش فلوس تمشي في كل بقعة. بور موا باريس بلاد مزيانة باردة مزيانة ياشر. باريس بلاد محلولة وسي كيف واحد يحب كيف جينا احنا في تونس ما عناش كوارث مي مشينا دخلنا في سكولا تو سويت. هذه حاجة عجبتني ياشر ليبرتي وتاع ايدوكاسيون لازم. دونك وتاع البنات اوسي فينالمون في بويا في جابس كان يعمل لي بلوكي شويه في تونس اوسي مي في باريس ما قدش. انا عملت حياتي فوالا. دونك وكنت بنت 17 مي كانت عندي ايدوكاسيون انسيان دونك كانت ديما نعمل ريسبي. زدتها الفرصه لا فولونتي. هما الناس يحشموا انا ما نحشمش خاطر نعرف كي نحب حاجه لازم نخدم لازم نشغل لازم نفركش. وكيف نكون جبتها كيف ما نعرف كاين فرنسا ولا انا كيف واحد ينشد باش ينجح يعمل 3 مرات انا نعمل 10 مرات نعمل 20 مره من عندي ريزولتا يجي. فينالمون كيف واحد انا نعمل شويه اكثر بور اوبتينير لو ريزولتا. في فرنسا انا جبت لهم البيعه الفرصه تري غراند تاع واحد اترونجي خاطر كيف واحد اترونجي لازم يعمل بلاصتو. باش يعمل بلاصتو لازم يدز بالبال بالريسبي ديما وبالونيتي
Et à ce moment-là, انا شفت غسات تمشي هيك تعمل هيك وتعمل هيك وتعمل هيك هوب الاخرين ما ينجحوش انا هوب ننجح. فرنسا دابور فرحانه بيا عملت بيزنس خدمت عملت سوسيتي كي تشبه ليا وتشبه ليا وتشبه لراجلي باسكو نخدموا مع بعضنا. راجلي اون فيت تولد في فرنسا مي عاش عام في تونس وكان مع اخته في الليسي كارنو هي بروفيسور وهو كان إلاف ليسي كارنو ويحب برشا تونس وهو il a rencontré الفاميليا نتاعي انا كنت في جالس عندنا 10 ans d'écart وفينالمون عايشته تبدلت خاطر مشى لتونس عام باسكو باخي تعرشنا يحب كل شيء نتاعنا يحب امي يحب خواتي يحب الكسكس نتاعنا يحب النتشالور يحب لا تونيزي très fort ويحب مرتو 43 ans qu'on est mariés donc et en fait انا خدمت خاطر حبيت نعاونو خدمت معاه كنت étudiant en première année de médecine و en fait ما عرفتش الكاباسيتي نتاعي عملت برشا خاطر نحب نخدم وحبيت نرد له اللي عطاني برشا عطاني كل شيء انا بارطاجي تو وانا كان عندي شيء ما بعد 3 سنين حاجتي باش نمشي لبرا باش نولي بلو فورت خاطر ديما واحد يعمل كيف سي با بون لازم يمشي للسكولا. انا مشيت للسكولا مشيت سكولا تري غراند فرانسيز HEC عملت HEC نقول لكم الحق حتى المراه من فرنسا ما يعملوش هكا. انا كيف حبيت نمشي ل HEC قالوا لي انت ما عملتيش بوكو ايتود وانت انتربريز فاميليال حطوا لك في انتربريز فورماسيون بروفيسيونيل. جي ديك نو نحب ماناجمنت جينيرال افونسي. قالوا لي لا سي با كوم سا با لازم قلت لهم ولا ماناجمنت جينيرال افونسي ولا لا. انا تونسيه peut-être mais Francis quand même. J'étais la seule femme dans un groupe de 12 hommes. Tous bac plus 7 plus 8 plus 17 اللي يحبوا وانا seule حطوا لي هكا حطوا 6 hommes d'un côté 6 hommes de l'autre وانا هكا au milieu وعملنا les études ensemble. Mais نقول لك الحاجه j'étais capable et à la fin قالوا لي فابيان انت de notre groupe à tous احنا tous grands patrons mais notre groupe à tous انت la seule tu risques ton argent à toi donc انت تعرفي تعملي بيزنس خاطر فلوسك احنا نخدموا pour des patrons c'est pas pareil. J'avais la force mais même par rapport aux femmes françaises انا ندمه chose que الاخرين ما يدموش parce que انا femme du sud et de Gabès et je suis très fière d'être de Gabès. أنا ما عطيتش لفرنسا أنا رديت اللي عطاوني وأنا في كل بقعة كيف واحد في كل عيشة كيف واحد يعطيني أنا ديما نرد أكثر من اللي عطاوني ديما سي أنا هكا فوالا. عطيت جو بونس خدمتي عطيت امبلوا تم 40 بيرسون يخدموا في دونك كداش من عائله برشا يعيشوا من الخدمه نتاعي. عطيت ايدوكاسيون ليبرتي الناس اللي يخدموا يمشوا الناس اللي يخدموا هنا يمشوا في الموند انتيي باش يبيعوا beaucoup de برشا فام extraordinaires يمشوا لافريك يمشوا في كل بقعه ويمونتر في كل بقعه على ليبرتي خاطر كل واحد كيف واحد يجي من السنغال يمشي en Afrique les Africains ils sont fiers كيف واحد يمشي لتونس les Tunisiens ils sont fiers كيف واحد يمشي في كل في مدغشقر les Madagascar ils sont fiers حوايج هكا. انا رديت جو بونس هكا انا رديت خاطر برشا
جون يجي هنا عندنا ويتعلموا الخدمه عملوا بارتناريا افيك دي ليسي بسكولا. انا رديت اوتور سان ساني دي ليسي دي بارتناريا شنو عملوا؟ يجيو هنا يجيبوا دي ستوديون ويشوفوا هكا الناس من كل بلدان يخدموا عندي وكيفاش يعملوا ريوسي وكيفاش عندهم خدمه وياخذوا اكزامبل ويفهموا فوالا دونك ويشوفنا كيف واحد يشوفنا خاطر احنا اكزامبل خاطر احنا ملتي كولتوريل احنا سوسيتي كونتر لو راسيزم فوالا. ديما نعمل لوتي باش نعاون النشا باش تعملوا ريوسير. كيف نشوف واحد ان ديفيكولتي نحب نعاونو فوالا ونحب ديما اجوردي في فرنسا جو بو دير كو او موان نهارين في الجامعه نعمل حوايج بينيفول تاع بلاش باش نعاون الاخرين فوالا في الشامبر دو كوميرس في الفام شيف دونتربريز في كل بقعه وين نقعد نعاون باسكو واحد كيف ما يعطيس كلبو يشيح لازم يعطي لازم يعاون لازم يسمع واحد اخر لازم ان بلوس انا شفت ديما كيف واحد يعمل هكا يرسوا ناتوريلمون حوايج كي سي كوم لا مير تمشي تعاود تغون ديما واحد يغون tu reçois moi j'attends pas وكل شيء يرجع وكل شيء يعمل لي ليميير وكل شيء يعمل لي ريكومبونس اما ما نفهمش خاطر انا حاجتي باش نعطي. مي انا سي فري كو خدمت ديما خدمت خاطر حاجتي بالخدمه انا ديما حتى كي نمشي للفاكونس ناش خدمتي معايا حاجتي بها حاجتي بروبوزي حاجتي نخدم حاجتي كونتاكت avec l'entreprise نتاعي حاجتي كونتاكت avec les gens خاطر انا جو مانتيريس كل واحد نتاعي كل واحد يعرفني هنا وكل واحد عنده بروبليم عنده هكاك مي يعطيوني بوكو كل واحد يعطيني انا جو ريسوا او سنتوبل ديما. Donc mon bureau est ouvert et qu'il faut une colle hache typique, il me donne. Mais c'est beau. Ma vie est belle. Ma vie est belle parce que je l'ai faite à mon image et à l'image comme de mon mari aussi. On est sans doute avec une peut-être comme ça, mais finalement كيف نعملوا هكا يردوا لك عندي كان onde positive autour de moi. Et elle est positive. Il y a des gens qui chauffent au verre à moitié vide. Il y a des gens qui chauffent au verre à moitié plein. Elle chauffe verre à moitié plein et encore plus. Il faut nourrir le verre. Caisse. فهمتي؟ واحد يقول لك كاس مش مليانة. il est pas mal, même beaucoup. Ça suffit, alhamdoulilah. Mais je pense que c'est أنا نقول لك je suis pour l'égalité. Donc, la question femme qui travaille ou la femme au foyer, c'est pas une bonne question. La question, quand tu as un homme, tu as quand tu as un homme, mais tu as les légion d'honneur, j'ai été nommée conseillère du commerce extérieur de la France. C'est ambassadrice de la France pour le commerce, pour l'exportation. Et un des prix de la chambre de commerce pour l'export, un des prix le syndicat des patrons, la CPME, femme entrepreneur, prix le journal Le Parisien, un des prix de ta femme chef d'entreprise aussi. Ah, mais tout non, chez Andy Ken, prix de mon cœur. Anna, je me donne un prix. Khatardi, maintenant, en avant la Tunisie. Et le commerce, et la liberté, et la force des femmes tunisiennes, et la beauté de notre pays. Pour moi, Tunis, ديما سي امبوسيبل ديما باهيه ديما نحب mon enfance نحب كابس je suis très fière الناس ما يفهموش je pourrais dire انا من تونس انا مش من تونس انا من كابس انا فابيان كابشيه حكانيه mais انا نحب beaucoup le combat des femmes tunisiennes
أنا fière وأنا نعرف الفرصة نتاعي aussi نتاع les femmes tunisiennes. Donc pour moi les progrès تاع تونس maintenant يعجبوني برشا ونحب نعاونهم جونفي مع الفوت نتاعي entre autres. Et وندويو برشا باسكو نمشي انا je rencontre dans je rencontre les CNFCE en Tunisie, femme chef d'entreprise tunisienne. La présidente c'est Raouda Benjaber, je crois, Ben Saber, qui est la présidente actuelle. Et on a dit madame nos réunions et on parle, on a dit هذا خير في تونس هذا خير في فرنسا. Mais là j'aime les femmes dans le monde entier يعملوا هكا باش ديما نعملوا progrès خاطر احنا 50% تاع l'humanité لا جمنا 50% de la liberté et de l'égalité. J'améliore la balance du commerce extérieur de la Tunisie puisque أنا نعمل importation de Tunisie. وأنا ما عنديش opportunité باش نعمل business avec la Tunisie en dehors de ça. أنا ما نبيعلمش، أنا نشري من غادي. Donc ليا j'ai toujours trouvé tout ce qu'il fallait باش نعمل business وأنا pour moi non seulement عندي mais نفركش باسكو لازمني نشري كل صار containers, 2 containers, 3 containers, من تونس de chez Tunisie Câble et le groupe Wentec. لازم, obligé. خاطر أنا, ce lien-là avec la Tunisie, avec les câbles électriques qui viennent, le fil comme ça, c'est le fil de mon cœur. Je m'occupe de toutes les banques. Et il y avait 3 hommes qui nous recevaient, 3. واحد ما يعرفنيش، واحد يعرفني ما يعرفش راجلي، et واحد يعرف راجلي وانا. Donc grand chef عطا quel bonjour راجلي et moi، ما عطاش carte visite. الثاني يعرفني عطا الكارت فيزيت راجلي pas moi، بعدا يعرفني ما يعرفش راجلي. والثالث شاف ما عطاش الكارت فيزيت اللي انا عمل كيف عطا راجلي اللي مش انا. شديته هي شدي خاطر انا مراه ما تعطينيش، انا اللي معك كل يوم وتعملي هكا. شدي شبيك حشم devant ses patrons parce que les femmes يعرفوش. C'est comme ça. Ça c'est mais c'est drôle. C'est drôle parce qu'elle est libre. Maintenant Hayati, oui, souvent, c'est drôle et pas drôle. Parce que souvent, moi, je suis quelqu'un plutôt de grave que de drôle. Je suis pas... Des fois, j'aime rire, mais je retiens... En fait, quand je ris, j'oublie, parce que c'est bon. Quand je n'oublie pas, c'est... il m'est arrivé d'avoir été traité de raciste par des gens qui disaient le بالعربي وكل انت raciste. وانا نجاوب لهم بالعربي. تفهمني، تفهم. Pardon. Tu comprends? Des fois, ça arrive. Des fois, أنت راسيست شبيك؟ أنا راسيست. أنا ندير كيفك، وأنا ندير اللغوة نتاعك. أنا مش راسيست. يعرفوا. Ça existe aussi. Raciste, c'est chacun comme il veut. Mais moi, je sais que je ne suis pas raciste. En entreprise, mais c'est parce qu'elle est comme ça et parce que moi-même, je ne veux pas, parce que j'en ai souffert, donc je refuse. Donc, non. Mais c'est drôle. Mais c'est bien de parler beaucoup de langues, c'est une grande richesse, c'est une grande force. Pourquoi la Tunisie? Pourquoi elle est si chère à mon cœur? Parce qu'au fond c'est ça. Pourquoi? Je sais pas. Je pense que c'est parce que c'est mon ADN, c'est mon oxygène, chaque cellule de mon corps, c'est la Tunisie. Voilà. Donc la Tunisie, je l'aime. Et la Tunisie, je lui souhaite beaucoup de bien, beaucoup de réussite, beaucoup de liberté. Beaucoup, avant tout, et en fait d'évoluer comme font les femmes en Tunisie, enfin les hommes, les femmes, mais les femmes elles sont quand même très courageuses, et d'évoluer vers un statut où chaque être humain peut respirer et trouver sa place.
c'est la liberté, c'est ce à quoi on aspire et on tend tous et on espère. Et c'est grâce à ça qu'on a réussi et qu'aujourd'hui j'ai la force de donner à la France et à la Tunisie. تمشي بالسلامة ترجع بالسلامة تمشي بالسلامة ترجع بالسلامة الله يكون معاك يكونك ويرعاك الله يكون معاك